بسم اللہ الرحمن الرحیم۔ سامعین، اس وقت ہم لانگو آباد کھڈی کوچہ میں موجود ہے۔ احساس و آگہی کے اس سفر میں ہمیں ایک ایسی دکھ کی داستان ملی ہے۔ میرا گزر، میری ملاقات میری ٹیم کے ساتھ محمد قاسم سے ہوئی۔ اس کی عجیب کہانی سن کر ہم اشکبار ہوئے۔ یہ خود بھی روئے، ہم بھی روئے، اور یہ سن کر اہل درد مند دل انسان بھی روئیں گے۔ اس کے دو بچے، جو بھی بچے پیدا ہوتے ہیں، وہ قدرتی طور پر یوں معذور ہوتے ہیں۔ سامعین، پھر ایک اس کا بیٹا 18 سال کی عمر میں معذور ہو کر اور دوسرا بیٹا 16 سال کی عمر میں وفات پا گئے۔ اب یہ دو بچے پھر بھی معذور، یہ اللہ کے فیصلے ہیں۔ ہم دعا بھی کرتے ہیں کہ اللہ تعالیٰ ان کو صبر کاملہ نصیب فرمائے اور ان کی اولاد کو اللہ صحت دے۔ ان کے دل میں کیا حسرت ہے، ان کی گزر بسر کیسے ہوتی ہے، اور خود ایک بے روزگار سے انسان ہے۔ اس گھر میں بھی بیٹھے ہیں، یہ گھر بھی ان کا نہیں ہے، بے روزگاری ہے۔ حکومت سے ہم اپیل کرتے ہیں کہ اس قسم کے انسانوں کو اگر روزگار دیا جائے تو ان کی غموں میں کسی حد تک کمی ہو سکتی ہے۔ میں سارے حکومت کے شعبوں سے، سارے بیوروکریٹ سے اور منسٹر صاحبان سے گزارش کرتا ہوں کہ خدارا اپنی ایوان میں ایسی پالیسیاں بنائیں کہ ایسے بچوں کے والد کو روزی ملے جو بے روزگار بھی ہیں، اس دکھ میں بھی جیتے ہیں۔ اگر ان کی دکھ میں تھوڑا سا ہم ساتھ دیں تو اللہ ہم سے راضی ہوگا۔ محمد قاسم کی کہانی اس کی اپنی زبانی سنتے ہیں۔ محمد قاسم بھائی، نا اولاد آک مریض ءُ، نم امر زندگی ءِ گدریفرے، اخہ اولاد نا اسرہ، امر دا، امر معذور مریرہ پیدائشی، دا قصہ ءِ کیس۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بس دن معذور مریرہ کہ 8 سال اسکا صحیح مریرہ، 8 سال آن پد کرینے دا حساب ٹی کرے معذور مریرہ۔ ولدا چرینگنگ ہم کپسہ، بس ہمیشہ کے لیے کرے ہندن سمجھہ کہ زمین نا زی آ تولوک۔ اور کرے دا تا بھلو تکلیفی اسے، ہرا انسان نا زی آ ٹو تو اودے معلوم مریک کہ بھائی دا امر گدرینگرہ۔ اے خنوکا تو خنکک، 5 منٹ اس ہُرک ولدا اوکان پد کرے او کائک، اینا کرے دا گڑا ذہن آن ہم پیش تمک۔ ہرا انسان نا اراتے ٹی او، ہرا انسان آ کرے اوتا خذمت ٹی او تو اوتے کرے معلوم ءِ کہ دا تا انت حساب مریک۔ داتا خدمت ننکان دے آن نم کیرے، والدہ صاحبہ تا کیک، نم امر داتا خدمت ءِ کیرے، دا انت خدمت خواہرہ؟ بس دا خدمت خواہرہ کہ بھائی اوتے ارغ تروئی مریک ننے، اور اوکان پد کرے ننکان خاچرہ تو ہر نیم گھنٹہ غا کرے دا پالو اے پالو کرے اوتے نن کرے، اور پورا نن ٹی کرے نہ، پورا نن اوتا کرے ہندا حساب ٹی کرے وخت پورا نن اوتے کرے تو بفک۔ نی انت پاسہ پین نا اولاد آتے خنسہ چرینگک، نیک نا است ٹی انت حسرت پیدا مریک؟ دا تو ضرور صاحب ہر بندغ نا اسہ است ٹی کرے طلب اس مریک نے کہ کنا اولاد ہم کرے ہندن چرینگے۔ تو داسہ ہرا اسٹ کہ کرے معلوم ءِ او تولوک ءِ اور ایلو چنا تے خنکک تو اونا است ئنا زیہا انت گدرینگک کہ یا اللہ کنے ہم کرے دا چناڑان بر کرے کنا نت ءِ صحیح کروسس کہ ای ہم دا چناڑان بر کرے دننگوسس۔ اینو کرے او تولوک ءُ تینا کرے انت کننگ کہ محتاج ءُ، چرینگنگ کرے تینا جاگہ ٹی۔ اینو دا چنا تا کرے اسہ زر ئنا چرینگنگ کہ عرب آتے ہم ارزان۔ اللہ پاک نا آرزو تے پورا فرمائفے۔ انت نی پاسہ حکومت ءِ، انت پاسہ اہل مخیر حضرات ءِ، انت پاسہ نے تو انت تعاون کیر؟ بس ای صرف دا خواہوہ کہ اوکان تو تعاون کیر، نن بے روزگار ءُ بندغ ان، نہ روزگار ءِ، نہ زندگی ءِ، نہ حساب ءِ، نہ کتاب ءِ۔ ہچو زندگی افک۔ بس ہندا روزانہ وخت اس ارے، وخت اس افک۔ ہندا وڑ ٹی کرے نن تینا زندگی ءِ گدریفنگ ٹی ان، اور وخت کرے نہ بھاز سختی ٹی کرے گدرینگنگ ٹی۔ دن گدرینگنگ کہ دا چناکو ارا ءِ خرچ و خرابات دا کرے، بے روزگاری کو دا تو ضرور تینا کرے، دا چنکا چنا چناک معذور آ کرے خوار۔ دوائی۔ جی ہاں۔ اچھا، دادے ادویات وغیرہ کرینس، ڈاکٹر آتیا درینس، پین ادویات داتے ضرورت ءِ، انت ضرورت ءِ تا؟ بس داتے ضرورت ءِ سر کہ انت سرکار آن کرے او مدد کیک تو کرے نن تو تعاون کے اور کرے ویل چیئر اوتے کہ کرے ضرورت ءِ دا کرے ویل چیئر آ مریر تاکہ او روڈ اس اسکا کار خنر، ایلو چنا تے اگہ چرینگنگ کپنہ تو بھائی مچہ خنن تا کرے ننا است خوش مریک۔ سامعین، دکھ کا رشتہ دیکھا ہے تو سوچا ہے، دکھنے والی تنہا میری ذات نہیں۔ سوچیں، دیکھیں، اور اگر کچھ نہیں کر سکتے، اس ویڈیو کو شیئر کریں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سامعین، احساس و آگہی کے سفر میں ہم لانگو آباد کھڈی کوچہ میں مختلف گھروں کی وزٹ کر رہے ہیں۔ یہاں پر تقریباً اس قسم کے معذور مجھے زیادہ مل رہے ہیں۔ یہ نہ جانے اس پانی کا مسئلہ ہے، یہ ڈاکٹر صاحبان جانتے ہیں۔ اس وقت ایک اور فیملی سے ایک لڑکی ماریا کے نام سے میرے پاس موجود ہے، یہ ان کے بھائی ہیں خالد احمد، اور یہ بھی یہ اپنی بہن کو لے کے آئی ہے کہ ہماری بہن بھی اس قسم کی ہے۔ تو لہٰذا میں محکمہ صحت کے اور ڈی جی جناب ڈاکٹر نور محمد صاحب سے گزارش کرتا ہوں، سیکرٹری ہیلتھ صاحب سے گزارش کرتا ہوں کہ خدارا اس کلی کے لیے، لانگو آباد کھڈی کوچہ کے لیے ایک پراپر ٹیم بنا دی جائے جو اس قسم کی بچوں کی دیکھ بھال یا ان کی تشخیص کریں کہ یہاں مسئلہ کیا ہے، کیونکہ میرے پاس ابھی یہ چوتھا مریض لایا گیا ہے۔ احساس و آگہی کے سفر میں ہم ایک پھر معذور بچی سلمہ کے پاس موجود ہیں۔ سلمہ، جس کی عمر 5 سال ہے، یہ جسمانی اور ذہنی طور پر معذور ہے، غریب گھرانے سے تعلق رکھتی ہے اور اس کے والد صاحب بھی بے روزگار ہیں۔ یہ ان کے بھائی ہیں اور یہ رو رو کر کہتے ہیں کہ ایک میری بہن ہے، وہ بھی نہ اٹھ سکتی ہے، نہ بول سکتی ہے، نہ بیٹھ سکتی ہے۔ اس درد کے عالم میں انہوں نے بہت علاج کرائے، لیکن غربت اور مفلوج الحالی نے ان کو بھی گھیر لیا اور یہ اس بیماری سے شکست کھا رہے ہیں۔ میں اہل مخیر حضرات سے، میں محکمہ صحت، منسٹر صحت اور چیف سیکرٹری صاحب سے گزارش کرتا ہوں کہ ان قسم کی بچوں کی پراپر قسم کی جو علاج ہوتی ہے، خدارا ان کی علاج میں آگے بڑھیں۔ ان ماؤں اور والد اور ان کے رشتہ داروں اور جیسے اس کے بھائی روتے ہیں اس کے لیے، ان کی زخموں پر ذرا مرہم رکھنے کے لیے آگے بڑھیں، کیونکہ ان کے علاج کسی ایک میڈیکل سے یا ایک چھوٹے سے ہاسپٹل میں ممکن نہیں۔ تو میں امید کرتا ہوں کہ اگر ہماری آواز آپ تک پہنچ رہی ہے، خدارا ان کو اپنا بچہ سمجھ کر، ان کو اپنا وطن کا بچہ سمجھ کر، ان مفلوج الحال لوگوں کی زخموں پر ذرا سا مرہم رکھیے۔ میں یقین سے کہتا ہوں، اگر آپ ان کے کاموں میں ہاتھ بڑھائیں گے، اللہ تعالیٰ آپ کے خاندان، آپ کی بچوں پر رحم فرمائے گا۔ میں اپنی چلتن سوشل ویلفیئر سوسائٹی کی پلیٹ فارم سے درجہ بدرجہ، کوہ بکوہ یہ آواز لگاتا رہوں گا۔ باقی میں اپنا کام کر لیتا ہوں، آپ اپنا کام کیجیے گا۔ یقیناً ہمارے اور آپ اس کام سے اللہ تعالیٰ سب سے راضی ہوگا۔ میں اپنے چلتن سوشل ویلفیئر سوسائٹی کی ٹیم کے ساتھ کھڈی کوچہ سے خدا حافظ۔